سلام فتوات تختتل تحميت يوب channel حجوين كمودرو أزانيتن أزانقعتن فيديوهات مس أفزي يخدون نحبوش كومنت تسحيز لكم مزيل له سناي مكتتال ذا فيديو قدم مرايكم لايك جبرو ويلكم لكم كومنت صحفو شير بلو سبسكرايب كم زغبركم كا أرجعوا جايز إذا حفتنا شجرتي مريروا تنبع الله زحونا خا تقبل لعبلنا شجرتي كرتف يقبل له تفيديو رايوا نايحبش كومنت كرتف عبيله نباهم قبله Okay. جلز لكم جزا زيدو كريم أبتز جزا جزا كسس يوم ماي أمسيلكم كتتحققوا فيلكم منبر إتوم قالوا عبنا بيشيدو بسحق كابناتاتهم زبزح نبعث وطي أب مبلعك تبغيدو ويس تبكيو حبة صنعتي هابكم عبيدو نشتين يرم عالم جكان كم آجر كدا حيننا فديلنا شغور تحوي بفلاي نتنرقم بسحق نبعتي وديه شغورتس نايت كايتس أندا كم تحصي تحويز أنا حيو عم في سوء وكبس أنا حيو مثل كالي أبكيكم كي كون بر ناي شغرتس دحناوا أنا زسحق النزلو تعبينا مبكاي زي نخل سحق نقدمي مبكاي تغلاني عن صعبان جايس إذا حونا نزم قلعو قرينو كم بعراي النحرسة حانت فيديو صريح له تا فيديو رايوة ناي حبش كومنت انتاي كمسليخا لقم ما بيه نبخم قبله حتى تايلو بيو ويناي سي ويناي عراي بشلو ترى لا يقولون بارك الله
نعقد ديو እዚኦም ዝመስሉ ብዑርሲ ዘንግ ዘይብልካ ተሓርሰም ኣላ ንእሽተይ ቃጽዕላማ ተማላአኒ ኣብ አንከላኻ ለከም ማብል ለይስናት ዋይ በል ንብረትና ከይተሰብረልና ገሬ ገዲ የለይ ክሪ ወይ እትተሐዛ ዕርፍኻስ ክኸፍእ ኪሩ በሰሮ ንጓሊ በሰሮ ዝበሃላት አንተ ተሐረስ ወድ እንዳሐመኹም ግዲ እዩ ቀጥቅ ተብለላ ኸይኒ ሌላም ጉሌላ እንገብራለን አንተ ዘንቆልዑ ኸይደኹምኻ ሓሰር ጣፍ እኒኤካ ድዩ ተጎምባሕ ጎባይ ግራት ሰፊላ ኣነ ዘስሕቐንስ ኣብ ክንዲ ጭጉራፍ ወይ ድማ ጨንገር ዝጥቀም ደንጎላ አንተ ሕቆን ክስበራዕን ጎበዛት የኔዋ ኣይውጋአለይ ግን እግርኻ ረገጸል ድፀነ ሐቂም ነቢርካ ይመስል ብሓቂ እኮ ዕርፊ ረጊጽ ሒዝዋ በልከይ ተሓንቆም ዘይወለደ መናን ነዊት ኸላይ ከይትሰብር ደሓረ ማሕረስ ከይትወፍር ቀትለያዛ ትግርኛ ገናዮም የጸረይ ዘምጣዓው ረሳሓት ምስ ሕቡሸይ ትስሕቁ እንተለኹም ነዛ ቪድዮ ላይክ ግበርዋ ነዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ከ ሰብስክራይብ ግበሩ ንኺድ መደብና ንቐጽል ጋይስ እዛ ሓውና ንፈጣሪ ሰፍ ዘይብል ክህቦ ይልሙን ኣሎ እስከ እናቱ ጸሎት ረኣይዎሞ ናይ ሕቡሽ ኮመንት እንታይ ክመስል ኢኻ ባዕለይ ለቕም ኣቢለ ናባኹም ከብለ ጎይታይ ማዕረይ ክልተ ዕማራን 20,000 ዶላርን ሓንቲ ሰበይቲ ምስ ጓላ እንታይ ካን ጎይታይ ማዕረይ ካውኒ ሸቂለ ክህፍትሚ ምንም አይደልኒ ካውኒ ጎይታይ ማዕረይ ወላ ሸቂለ ክህፍትሚ ባዕልኻ ዘይተውልዳ ሰበይቲ ምስ ጓላ ዝተመነኻዳ ታከት ከረምትናስ እታ ጓላስ ትጽናሐልካ መጀመርያ ታሰበይቲ ግን ማዕረይ مستوهب كابل سويتي أبزي الله خلك فكر قويتاي معري كلت عينن كلت ايدن كلت اقرن حانت لبن هبنمو ساريحة خبل يزوج واي ولا جزا ساريح كم تعيو سبيت مسقالا عطني سم بيومكم تصل كذا حوي عطني سم كركو هو نايكالس كالب إذا سبيت مسقالا خ أنت أخيل كيارا إتي كرت عمران 10,000 دولار تاسبيتي مسقالا زرها صوتوري رئيس كذا تطوي فوكس يا غريتا اي سمعكو هان دقيسه يعني دغمل ليسك كم زياس ولا نعي جن اتا قالا نمنتايا سبيت ترى يا ما اخذت كان لحم يرواس سبيت مسقالا يا فرجك ترتيبه ولز
እምበርከስ ፍትዋት ተኸታተልቲ ሓሜት ዩቲዩብ ቻናል ነሎም ዘዳለኹም መደባት እዞም ዝተዓዘብኩሞም እዮም ነይሮም ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ተስፋ ይገብር እምበርከስ ነሎም ዘስሓቐትኩምን ደስ ዝበለትኩምን ኮመንት ኣብ ኮመንት ጻሓፉ ደስ ዝበለትኩም ኮመንት ኣብ ኮመንት ጻሓፉ ሰሰናዩ